His Majesty King Hamad bin Isa Al Khalifa issued Royal Order 19 of 2021, appointing Sheikh Khalifa bin Adaij bin Khalifa Al Khalifa as advisor to His Royal Highness the Crown Prince and Prime Minister. His Majesty also issued Royal Order 20 of 2021, appointing Sheikh Salman bin Ahmed bin Salman Al Khalifa as Crown Prince's Court Chief. His Majesty King Hamad bin Isa Al Khalifa met remotely at Safriya Palace with the Kingdom's governors, the Southern Governor, His Highness Sheikh Khalifa bin Ali Al Khalifa, the Governor of Muharraq, Salman Isa bin Hindi Al Manna'i, the Capital Governor, Sheikh Hisham bin Abdul Rahman Al Khalifa, and the Northern Governor, Ali Abdul Hussein Al Asfur, and a number of the Governorate's citizens on the occasion of the holy month of Ramadan, which is in line with the meetings His Majesty is keen to hold with the people of Bahrain during the holy month. At the beginning of the meeting, His Majesty delivered the following speech. بسم الله الرحمن الرحيم وكل عام وأنتم بخير. يتفضل سيدي حضرة صاحب الجلالة الملك حمد بن عيسى آل خليفة ملك البلاد المفدى حفظه الله ورعاه بإلقاء كلمة بهذه المناسبة. بسم الله الرحمن الرحيم. الإخوة والأخوات والأبناء من محافظات مملكتنا الغالية، السلام عليكم ورحمة الله وبركاته. نتوجه لكم بأجمل التحيات من خلال هذا الاتصال المرئي، ونبارك لكم ولكل أهل البحرين مناسبة شهر رمضان المبارك ودخول العشر الأواخر منه، ونحمد الله حمداً كثيراً على نعمه وفضل هذا الشهر العامر بفرصة العظيمة في العطاء والبذل والاجتهاد. داعين الله عز وجل أن يعيده على وطننا العزيز وأمتينا العربية والإسلامية بوافر الخير واليمن والبركات، وأنه لمن دواعي السرور أن نتواصل معكم في هذه الأيام المباركة جرياً على عادتنا التي نعتز بها خلال الشهر الفضيل، والتي نحرص معكم على إحيائها واستمرارها كسمة من سمات مجتمعنا المعروف بشيم المودة الصادقة وبنهجها المتوارث في تجسيد القيم النبيلة لديننا الحنيف الساعية لخير البشرية. ولقد أسعدتنا تهاني أهل البحرين الكرام بمناسبة شهر رمضان، مقدرين وشاكرين لهم إبقاء الوصل الطيب كعادة من عوائدنا الأصيلة خلال موسم الخير. مهما صعبت ظروف اللقاء، وكلنا أمل أن تعود لقاءاتنا كما العهد بها بأمر من الله وتوفيقه. وختاماً، وفي هذه الليالي المباركة التي نتحرى فيها فضل الله ورضوانه، فإننا نبتهل إليه بأن يصرف عنا هذا الوباء ويعجل من الشفاء ويرحم أمواتنا ويسكنهم فسيح الجنان، وأن يتقبل منا جميعا صالح الأعمال ويحفظ بلادنا وبلدان العالم من كل سوء، إنه سميع مجيب. وكل عام وأنتم بخير ورفعة، والسلام عليكم ورحمة الله وبركاته. خليفة بن علي بن خليفة آل خليفة
محافظ المحافظة الجنوبية بإلقاء كلمة في هذا. Then the southern governor delivered a speech in which he congratulated His Majesty on the advent of the last 10 days of Ramadan, wishing him and the people of Bahrain many happy returns. He expressed pride on behalf of the people of the southern governorate in meeting His Majesty the King, noting that his directives are the guidelines for development. He pledged to His Majesty the King to provide the best services to citizens, highlighting that the governorate continues to conduct field visits to supervise and meet the needs of the people to ensure growth, development, and prosperity. He added that the governorate is witnessing a number of leading development projects thanks to the directives of His Royal Highness the Crown Prince and Prime Minister, Prince Salman bin Hamad Al Khalifa, which reflects the governorate's architectural and sustainable development. The southern governor praised the national efforts exerted to combat the coronavirus, stressing that the Southern Governorate continues to take the necessary precautionary and preventive measures. His Highness Sheikh Khalifa bin Ali stated that the Governorate has contributed to adopting a number of exceptional programs and initiatives aimed at instilling the values of community partnership. He expressed pride in participating in the charity events to combat the coronavirus, including the Fin Khair campaign, which was supported by His Majesty the King's representative for humanitarian work and youth affairs and president of the Royal Humanitarian Foundation's Board of Trustees. His Highness also underscored the governor's keenness on cooperating with all security bodies at the Ministry of Interior with the support of Minister General Sheikh Rashid bin Abdullah Al-Khalifa through adopting and launching initiatives aimed at promoting precautionary measures throughout the community. In conclusion, he expressed thanks and appreciation to His Majesty for this meeting and wished the kingdom and its people security and prosperity. فالتواصل نهج راسخ تعلمناه من جلالتكم وقد حرصنا على تنفيذ توجيهات جلالتكم السديدة بالتواصل الدائم مع الأهالي والمواطنين كما نعاهدكم بتوفير أفضل الخدمات للمواطنين فالمحافظة مستمرة في الزيارات الميدانية للإشراف والوقوف على أهم الاحتياجات بجميع المجالات وبمختلف مناطق المحافظة الجنوبية في سبيل الرفعة والتقدم والنماء. سيدي حضرة صاحب الجلالة، بفضل توجيهات جلالتكم السديدة ورؤية ودعم سيدي صاحب السمو الملكي الأمير سلمان بن حمد آل خليفة ولي العهد نائب القائد الأعلى رئيس مجلس الوزراء حفظه الله ورعاه، تشهد المحافظة الجنوبية العديد من المكتسبات والمشروعات التنموية التي تعكس ما تحظى به المحافظة الجنوبية من تطور عمراني وتنمية مستدامة في ظل ما تزخر به المحافظة من إرث تاريخي وعمق وطني بارز. وإذ نؤكد لجلالتكم حرصنا على استمرار تحقيق المزيد من النمو في المجال الأمني والاجتماعي والتنموي. سيدي، وإذ نشيد ببالغ الفخر والاعتزاز بالجهود الوطنية المخلصة للتصدي لفيروس كورونا وما حققته مملكة البحرين من إنجازات وما تقوم به الصفوف الأمامية والكوادر الطبية من عطاءات بالغة الأثر في مكافحة جائحة كورونا، وإن المحافظة الجنوبية بفضل توجيهاتكم متواصلة في اتخاذ التدابير الوقائية والإجراءات الاحترازية، مثمنين في الوقت ذاته ما تقوم به الجهات الحكومية من جهود وإجراءات بتعاون وتنسيق مشترك. هذا وقد تشرفت المحافظة الجنوبية بالمشاركة والمساهمة في حملة فينا خير التي أطلقها سمو الشيخ ناصر بن حمد آل خليفة ممثل جلالة الملك للأعمال الإنسانية وشؤون الشباب رئيس مجلس أمناء المؤسسة الملكية للأعمال الإنسانية. تلك المبادرة التي سطرت أروع الأمثلة في التلاحم والمشاركة والبذل والعطاء، وذلك من خلال مشاركة رجال الأمن ومد جسور التعاون والشراكة ودعم الأنشطة والمبادرات مع كافة مؤسسات المجتمع المدني بالمحافظة الجنوبية، كما ساهمت المحافظة في تنظيم المبادرات والبرامج الرامية لتعزيز التدابير الوقائية من خلال إقامة سلسلة من الحملات، وإذ تحرص المحافظة على ترسيخ مبدأ الشراكة المجتمعية وتكريس الثوابت الوطنية وتعزيز الانتماء مع مختلف الجهات الأمنية بوزارة الداخلية بدعم من معالي الفريق أول ركن الشيخ راشد بن عبد الله آل خليفة وزير الداخلية لتعزيز سبل السلامة
بين كافة أفراد المجتمع بمختلف مناطق المحافظة الجنوبية. سيدي حضرة صاحب الجلالة، يشرفني نيابة عن جميع أهالي المحافظة الجنوبية أن أتقدم لمقام جلالتكم حفظكم الله ورعاكم بجزيل الشكر وعظيم الامتنان على هذا اللقاء المبارك الذي تشرفت به المحافظة الجنوبية، والذين يدينون بالولاء والإخلاص ويتشرفون بتهنئة جلالتكم بمناسبة دخول العشر الأواخر وقرب حلول عيد الفطر من رفاع العز إلى جنوبية الأصالة والتاريخ. وأسأل الله سبحانه وتعالى أن يعود على جلالتكم حفظكم الله بالخير واليمن والبركات، وعلى بلادنا العزيزة مملكة البحرين بدوام الأمن والرخاء والازدهار. أدامكم الله ذخرا وسندا، وحفظكم الله يا سيدي، ودمتم بعون الله سالمين، والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا شكرا، بارك الله فيك. ويتشرف الآن سعادة السيد سلمان بن هندي محافظ محافظة المحرق بإلقاء كلمة في هذا اللقاء. The governor of Muharraq then delivered a speech in which he expressed pride in meeting His Majesty during this blessed day of this holy month of Ramadan. He congratulated His Majesty on this prosperous occasion and wished him many happy returns. He also expressed the thanks and appreciation of the people of Muharraq to His Majesty the King and to His Royal Highness the Crown Prince and Prime Minister. He noted that the government has translated the directives of His Majesty the King, which reflects his keen interest in the people of Bahrain, including its residents and visitors, which made Bahrain a leading example in dealing with such a pandemic. He also recalled that His Majesty's royal grant of applying alternative punishments and reducing sentences for those convicted in many cases, which reflects to the world the kindness of the King of Bahrain. He expressed pride in the achievements made during the reign of His Majesty the King throughout the kingdom, including housing, educational, and health projects, in addition to new projects to be implemented in the villages and cities of Muharraq to elevate the living standards of the people. The governor recalled during these holy nights the sacrifices of the kingdom's martyrs who gave their lives for the homeland and the religion. Governor Manna'i wished His Majesty health and happiness and the kingdom security and stability. لجلالتكم هذا الشهر الفضيل، سائلين المولى عز وجل أن يعيده على جلالتكم وأنتم ترفلون بأثواب العزة والكرامة. كما أحمل لجلالتكم من أهل المحرق أم المدن والمدرسة الوطنية شكرهم وامتنانهم ووافر تقديرهم لجلالتكم وللحكومة الموقرة برئاسة سيدي صاحب السمو الملكي الأمير سلمان بن حمد آل خليفة ولي العهد رئيس مجلس الوزراء حفظه الله ورعاه، حيث ترجمت الحكومة الموقرة توجيهات جلالتكم واهتمامكم بأهل البحرين كافة، وشمل ذلك الاهتمام المقيمين والزائرين للمملكة العزيزة، حتى باتت البحرين مضرباً للأمثال في ظل هذه الجائحة، وبات النجاح واقعاً تشهد عليه جميع دول العالم. وتحية حب وإجلال للأنجال الكرام لما قدموه لأبناء وطنهم في كافة المجالات الرياضية والاجتماعية والإنسانية. مولاي صاحب الجلالة، إننا في عهد الخير والرخاء وإنسانية جلالتكم تسمو وتصفح عن المخطئين لتأتي
مأكرمة جلالتكم بتطبيق العقوبات البديلة وتخفيف الأحكام عن المدانين في الكثير من القضايا، شاهدة للعالم أجمع كيف أن البحرين تنعم بمليك قادر فيعفو ويصفح ويقدم الحب لأبناء شعبه العزيز. إننا يا مولاي نباهي الدنيا ونشيد بكل ما تحقق في عهدكم الزاهر من إنجازات عظيمة على أرض مملكتنا الغالية في جميع المحافظات، من مشاريع إسكانية وصروح تعليمية ومرافق صحية ومدن جديدة ومشاريع حيوية قادمة بإذن الله لمدن وقرى محافظة المحرق، للارتقاء إلى الحياة الكريمة التي وعدتمونا بها جلالتكم حفظكم الله ورعاكم. مولاي صاحب الجلالة، إننا وفي هذه الليالي العظيمة من الشهر العظيم نستذكر بكل فخر واعتزاز شهداءنا الأبرار الذين جادوا بأرواحهم فداء لدينهم ووطنهم ومليكهم. مولاي صاحب الجلالة، لا أملك إلا أن أتضرع إلى المولى عز وجل في هذه الليالي المباركة أن يحفظكم ويرعاكم وأن يسدد على طريق الخير خطاكم وأن يبارك جهودكم ويديم عليكم نعمة الصحة والعافية ولبلادنا العزيزة الأمن والأمان وسائر بلاد المسلمين. وكل عام والبحرين العزيزة بألف خير، والسلام عليكم ورحمة الله وبركاته. شكراً، بارك الله فيك سيدي صاحب الجلالة. يتشرف الآن سعادة الشيخ هشام بن عبد الرحمن آل خليفة. Then the capital governor, Sheikh Hisham Abdul Rahman Al Khalifa, delivered a speech in which he congratulated His Majesty the King on the occasion of the holy month of Ramadan, wishing His Majesty, the Bahraini government and people, as well as the Arab and Islamic nations, many happy returns. He expressed the people of the capital governor's thanks and appreciation to meet with His Majesty, despite the circumstances of the pandemic. The governor also conveyed the greetings of Bahraini fishermen and their thanks and appreciation for His Majesty's royal grant after the livelihoods were taken away, their boats confiscated, and were prevented from sailing on the Bahraini-Qatari borders. Sheikh Abdul Rahman hailed the directives of His Majesty the King, which are always in the interest of the country and citizens, praising the keenness and follow-up of His Royal Highness the Crown Prince and Prime Minister on the development of the country and its people. He commended the wise directives of His Majesty, which was translated by His Royal Highness the Crown Prince and Prime Minister, Prince Salman bin Hamad Al Khalifa, recalling the kingdom's measures taken to combat the coronavirus pandemic, which was praised by the World Health Organization and other international organizations, where Bahrain was proactive in detecting and treating and mitigating the damages and repercussions of the pandemic in the economic and social aspects by offering financial packages with a total of 4.5 billion Bahraini dinars, as well as distributing food baskets to the needy through the Fin Khair to citizens and residents. He expressed the loyalty of the people of the governorate and the renewal of the pledge of allegiance and support to His Majesty the King and his reform project, wishing His Majesty lasting good health and happiness. الصيادون البحرينيون فردا بالتحية والسلام على جلالتكم.
وأن نبلغكم عظيم شكرهم وبالغ امتنانهم على ما تفضلتم به من مكرمة سامية أثلجت بها صدورهم وفرحت أسرهم وفرجتم كربتهم بعدما تعرضوا له من قطع الأرزاق وحبس ومصادرة للقوارب ومنعهم من الإبحار في الحدود البحرينية القطرية، وهي بادرة ليست بقريبة على جلالتكم، فقد عهدناكم دوما يا سيدي سندا وذخرا لشعبكم وفي مختلف الظروف، مقدرين عاليا توجيهات جلالتكم، أيدكم الله والتي تصب دائما وأبدا في ازدهار الوطن والعيش الكريم للمواطن، مشيدين بحرص ومتابعة صاحب السمو الملكي الأمير سلمان بن حمد آل خليفة ولي العهد رئيس مجلس الوزراء على كل ما شأنه رفعة شأن الوطن والارتقاء بالمواطن. سيدي حضرة صاحب الجلالة، ونحن نعيش هذه الأيام المباركة والزاهرة في ظل قيادتكم الحكيمة، لا يسعني إلا أن نشيد بتوجيهات جلالتكم الحكيمة التي ترجمتها حكومتكم الرشيدة بقيادة صاحب السمو الملكي الأمير سلمان بن حمد آل خليفة ولي العهد رئيس مجلس الوزراء إلى واقع ملموس، مستحضرين في هذه اللحظات التاريخية كيفية تصدي البحرين لجائحة كورونا كوفيد 19 بشكل استباقي حاز على إشادة منظمة الصحة العالمية وغيرها من المنظمات العالمية، حيث كانت مملكة البحرين سباقة إلى إجراءات الكشف والعلاج المجاني للجميع والتخفيف من أضرار وتداعيات الجائحة من النواحي الاقتصادية والاجتماعية، وبطرح الحزمة المالية التي بلغت في مجملها 4.5 مليار دينار، والنظرة الإنسانية في التعامل مع كل من يعيش على هذه الأرض الطيبة، بتوزيع السلال الغذائية على المحتاجين عبر حملة فينا خير التي أطلقها سمو الشيخ ناصر بن حمد آل خليفة ممثل جلالة الملك للأعمال الإنسانية وشؤون الشباب، وتوفير اللقاحات المجانية بمختلف أنواعها للمواطنين والمقيمين على حد سواء، وما أشعر الجميع بالثقة والطمأنينة لتجسد هذه الجهود الصورة التي عرفت عنها البحرين من تعايش وتآخٍ بين مختلف الأعراق والأديان والأجناس. سيدي حضرة صاحب الجلالة، إن أهالي العاصمة ليجدون في هذا اللقاء الميمون فرصة للتعبير عن الولاء وتجديد للبيعة، مؤكدين لجلالتكم إنهم على العهد يبادلونك الحب والولاء والإخلاص والطاعة، مجددين التأييد الكامل والداعم الأكيد لمشروع جلالتكم الإصلاحي الذي جسد معاني الترابط واللحمة والتآخي ورسخ معنى المشاركة في القرار وإدماج الجميع في عملية التنمية. وفي الختام، ونحن في العشر الأواخر المباركة من الشهر الفضيل، نسأل المولى عز وجل أن يديم على جلالتكم حفظكم الله ورعاكم موفور الصحة والسعادة وطول العمر، ويحفظكم لمواصلة مسيرة الخير والنماء والإصلاح لمملكتنا العزيزة، وأن يتقبل صيامكم وطاعتكم ودعائكم، مبتهلين إلى الله أن يحفظ البحرين وأن يزيل عنها وعن الأمتين العربية والإسلامية والعالم أجمع هذا الوباء. والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا بارك الله فيك. ويتشرف الآن سعادة السيد علي عبد الحسين العصفور محافظ المحافظة الشمالية. Then the Northern Governor Ali Abdul Hussein Al-Asfour also delivered a speech in which he congratulated His Majesty on the advent of the last 10 days of the holy month of Ramadan. He highlighted that the kingdom with the directives of His Majesty the King and the government headed by His Royal Highness the Crown Prince and Prime Minister has set an example in health, justice and equality of human rights in managing this crisis and control the pandemic thanks to the health system and wise policies of His Majesty. He praised the directives of the Minister of Interior, General Sheikh Rashid bin Abdullah Al-Khalifa, which have become a beacon of national action to manage the crisis and turn challenges into opportunities to consolidate the values of belonging and loyalty and strengthen the internal front. He stressed the governor's support of the government plan to maintain national gains and enhance security and stability. The Northern Governorate is keen on overcoming the pandemic and has made
Ali, a health city, and distributed baskets to needy families as part of the Fin Khair campaign, reduced the overcrowding of labor and shared housing and supported the national vaccination campaign. He expressed pride in frontline workers who sacrificed their lives for their country. He pledged allegiance to His Majesty and support to His Majesty's reform project. وكما عودتمونا يا صاحب الجلالة مع إطلالة كل شهر رمضان من كل عام أن نحظى بشرف لقائكم الذي يأتي ضمن سلسلة لقاءات القائد بكافة أطياف شعبه من أجل الصالح العام وتوطيد علاقة الأب بأبنائه ويعكس ما تتحلون به من أخلاق رفيعة وسيرة عطرة توارثتموها عن آبائكم وأجدادكم الكرام تجسد مدى أصالة عادات وتقاليد حكام الخليفة في هذا الوطن العزيز. سيدي حفظكم الله، لقد أضحت مملكة البحرين بتوجيهات جلالتكم وحكومتكم الرشيدة برئاسة صاحب السمو الملكي الأمير سلمان بن حمد آل خليفة ولي العهد رئيس مجلس الوزراء حفظه الله ورعاه، مثالاً عالمياً يحتذى به في العدالة الصحية والمساواة في حقوق الإنسان في إدارة هذه الأزمة لإحكام السيطرة على هذه الجائحة، وذلك بفضل المنظومة الصحية والسياسات الحكيمة لجلالتكم والتي جسدتم فيها مظهراً بارزاً للإنسانية والرحمة بين شعوب الأرض قاطبة، ومثالاً عالمياً في تبني القيم الرفيعة وتحمل المسؤولية القيادية لضمان سلامة وصحة البشر من دون تمييز بين المواطنين والمقيمين، إعلاء للتعايش والمحبة والسلام على أرض مملكة البحرين الحبيبة. سيدي حفظكم الله، إن المحافظة الشمالية لم تألو جهدا بتوجيهات معالي الفريق أول الشيخ راشد بن عبد الله آل خليفة وزير الداخلية الموقر، والذي أصبح لنا نبراسا في العمل الوطني لإدارة الأزمة بكل مهنية واقتدار في تحويل التحديات إلى فرص لترسيخ قيم الانتماء والولاء وتقوية الجبهة الداخلية، وبتوجيهات كريمة من معاليه كانت ولا زالت المحافظة الشمالية داعمة لبرنامج العمل الحكومي للمحافظة على مكتسبات الوطن لتعزيز الأمن والاستقرار، من أجل أن يظل المواطن هو الثروة الحقيقية ومحور التنمية وغايتها الأساسية. سيدي حفظكم الله، جعلت المحافظة الشمالية من شعارها يدا بيد لنهزم جائحة كورونا مظلة جامعة لكل برامجها ومشاريعها ضمن فريق البحرين، باعتماد عالي مدينة صحية وتوزيع السلال على الأسر المتعففة ضمن حملة فينا خير، والحد من اكتظاظ العمالة في السكن الجماعي المشترك، ومساندة الحملة الوطنية للتطعيم لتحقيق المأمونية وصولاً للمناعة الجماعية بإذن الله. ومن هنا نسجل تحية فخر واعتزاز لكل العاملين في الصفوف الأمامية والذين يضحون بحياتهم بالغالي والنفيس من أجل البحرين في ظل عهدكم الزاهر. وفي الختام نعاهد جلالتكم بأننا على العهد حافظين، وعلى نهج جلالتكم الإصلاحي سائرين، وبتوجيهات جلالتكم راعين، وعلى قسم الإخلاص للوطن ولجلالتكم لإنفاذ القانون ثابتين، والله يحفظكم ويرعاكم، وعلى طريق الحق يسدد خطاكم، إنه نعم المولى ونعم النصير، والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا. أرجو أن تنقلوا لصغيركم وكبيركم في المحافظات كلها محبتي وتقديري على كل ما يقومون به من إخلاص لأسرهم وإخلاص لوطنهم وإخلاص لأمتهم،
وإن شاء الله على كل حال لنا لقاءات أخرى كالعادة بإذن الله قريبة. شكرا وكل عام وأنتم بخير. For their part, the people of all governors congratulated His Majesty the King on the advent of the last days of the holy month of Ramadan, wishing him many happy returns and success in leading the march of development for the kingdom and its people. They expressed pleasure in meeting His Majesty and thanks and appreciation for His Majesty's support of the affairs of citizens and providing decent living standards and the development project of the kingdom's governorates thanks to His Majesty's directives. His Majesty the King asked them to convey his greetings and appreciation to the people of all the kingdom's governorates for their loyalty and dedication for their country and nation, and noted that there will be more meetings in the future. His Majesty exchanged with them congratulations on the occasion, expressing thanks for their kind sentiments, wishing them many happy returns. His Royal Highness the Crown Prince and Prime Minister Prince Salman bin Hamad Al Khalifa met with Sheikh Khalifa bin Daej bin Khalifa Al Khalifa and Sheikh Salman bin Ahmed bin Salman Al Khalifa at Rafah Palace. His Royal Highness the Crown Prince and Prime Minister expressed gratitude and appreciation to Sheikh Khalifa bin Daej for his achievements as President of the Crown Prince's Corps Chief, a position he has held since 2005. His Royal Highness the Crown Prince wished him success in his new advisory role following a royal order issued by His Majesty the King. His Royal Highness the Crown Prince also wished Sheikh Salman bin Ahmed success in his new role as President of the Crown Prince's Court, highlighting that the official handover will take place from the 4th to the 31st of May 2021. For his part, Sheikh Khalifa bin Daej thanked His Royal Highness the Crown Prince for the honor of serving the Kingdom of Bahrain and its leadership for so many years as President of the Crown Prince's Court, and noted his pride and the confidence His Majesty the King placed in him as advisor to His Royal Highness the Crown Prince and Prime Minister. Later, Sheikh Salman bin Ahmed expressed deep gratitude for the opportunity to serve His Royal Highness the Crown Prince and Prime Minister and the Kingdom of Bahrain as President of the Crown Prince's Court. He added that realizing the Kingdom's comprehensive development goals led by His Majesty the King would be his highest priority in his new role. His Highness Sheikh Isa bin Salman bin Hamad Al Khalifa and His Highness Sheikh Mohammed bin Salman bin Hamad Al Khalifa also attended the meeting. His Royal Highness the Crown Prince and Prime Minister Prince Salman bin Hamad Al Khalifa met remotely with a number of newly appointed officials. His Royal Highness the Crown Prince and Prime Minister highlighted that developing government agencies is an ongoing process to ensure citizens continue to receive quality services. His Royal Highness commended Bahraini citizens' excellence, adding that their aspirations and passion for success, as well as their endurance in meeting challenges, are unmatched. His Royal Highness emphasized the importance of continuing to work as one team in support of the government's strategic plans and achieving the kingdom's comprehensive development goals led by His Majesty King Hamad bin Isa Al Khalifa. He congratulated the recently appointed officials, wishing them success in their new positions, serving the kingdom and its citizens. His Royal Highness noted the achievements are a measure of success, expressing his confidence in Bahraini citizens' ability to drive in creativity and excellence in the implementation of government plans, programs, and projects directed for the benefits of the kingdom and its people. For their part, the newly appointed government officials expressed their gratitude for the opportunity to meet His Royal Highness and expressed their pride in being appointed by royal order to their positions. The officials further noted His Royal Highness's continued support for the kingdom's workforce and for his continued commitment to further develop government work streams. The representative of His Majesty the King for Humanitarian Work and Youth Affairs, His Highness Sheikh Nasser bin Hamad Al Khalifa, received the Minister of Information, Ali Romehi, who presented to His Highness the work team of KAFU program launched by the Ministry of and STC Company, and in cooperation with the National Plan for Strengthening the Sense of National Belonging and Bolstering Citizenship, Bahrainuna, during Ramadan. محبة وتقدير واحترام سيدي جلالة الملك الله يطول عمره. تابعكم عن قرب وتأثر الحقيقة بعملكم المخلص تجاه المجتمع. يعني في ناس ساعات يسألون أسئلة ساعات تكون بسيطة مو فاهمين المعنى، لكن أنا أترجمها لشيء ثاني، يعني العمل التطوعي هذا يعتبر عملكم من أكبر أعمال الشرف والإقدام والتطوع في نفس الوقت. يقولون ما له يعني ما له سعر، ليش العمل التطوعي؟ ها
هل نحن المتطوعين ما نسوى؟ لكن الجواب اللي الحقيقة ما حد قاله أن المتطوع ما يقارن بثمن أساسا. اللي ضحى بوقته وضحى بقدراته وصرف من جيبه وطلع للأمام وساعد البلد، هذا ما يقارن بثمن. هذا فعلا الترجمة للعمل التطوعي وخدمة المجتمع. يعني الحقيقة اليوم إذا فينا أحد قد عاش وفينا اللي اختارهم الله، الله يرحمهم، السؤال يبقى واحد، السؤال هذا الشخص ايش خلى وراه من ذكر ومن سيرة ومن علم يكون مخلد. فما في شك أن الواحد راحته النفسية هي الخدمة في هذا المجال، ما في شك. وأكبر شرف للواحد أنه يحصل هالرضا اللي بينه وبين نفسه، لأنه ترى بعد الرضا يعني مرات تكون غاية لا تدرك. فصعب الواحد يرضى، وأنا خدمت في مجالات كثيرة وما لقيت الرضا إلا في عمل الخير، ولا الراحة إلا في عمل الخير. ودائما ما أكتشف أن كل ما زاد عمل الخير زاد عندي الشغف أني أكرس حياتي وجهدي وطاقتي في عمل الخير. لأن أنتم تشوفون الفرحة، يعني أنت اليوم لا تركت وراك ذكر، لو فرحت شخص واحد، بس شخص واحد، ورسمت بسمة في وجه شخص واحد، ما لها ثمن هذا. غير الشخص العبوس الدثر اللي يجيب قرادة الحظ، هذا يعني البلد والمجتمع ما يرضيه. فصدقوني البلد اللي ما فيه مثلكم ما ينعاش فيه أبدا. البلد وحب الوطن وحب ناسه البعضهم البعض هو البلد، مثل البيت. يعني اللي يدخل بيت والعائلة قلبها على بعضها يكون بيت مريح، وبالعكس الواحد وده أنه يترك ربعه ويترك هواياته ويترك الأمور ويروح إلى بيت فيه راحة للنفس. فإحنا نشوفها كمستوى بلد على هذا المستوى الكبير. تابعنا الحقيقة برنامجكم، وانتو حقيقة على يعني على هذا الاسم كفاءة عالية، وانتو كفو، خدمتوا داخل البلد، و يعني وخارج البلد. يعني إذا أنا قصيت قصة وقلت إلى واحد تبرع بكبدة إلى شخص مجهول في دولة بعيدة لا يعرفها ولا يدريبها، ما غير سمع ودرى أنه شاب وبصحة طيبة وتبرع لعضو من أعضائه لها، شو العمل البطولي هذا؟ يعني أشكرك أنا الحقيقة السيد حسن على هذا العمل. وبعدين العمل المجتمعي اللي في الداخل، خدمة بعضنا البعض، فيها دروس كبيرة. ولا تظنون مردودها يعني بالواحد اللي يظنه، مردودها أكبر من الواحد يظن، سواء عليك شخصيا ولراحتك النفسية ولأثرها للي حواليك. يعني هذا المجال أتمنى
ان انتم تكونوا المثال لغيركم، حتى ان يصبح هذا المجتمع يتسابقون على العلم الطيب، وما يبقى بيننا محتاج، وما يبقى بيننا مظلوم، ولا يبقى بيننا احد ما مدت له يد العون. احنا نسعى، لكن ايش بنبد وايش بنخلي؟ الا ان الواحد الطيب اللي وصل الصوت الى اصحاب الاختصاص، الا ان الشخص الطيب اللي يفزع ويقول حاضر ويتكفل بالموضوع ويوصل صوتها المحتاج للبلد. لاني اكد لكم ان قيادتنا ما تدخر طاقة ولا جزء من المال في مصلحة المواطن. انتوا لو ترجعون الى الارقام تكتشفون ان فعلا قيادتنا فكرها وهمها متمحور بشكل واضح تجاه الناس. هذه اكد لكم اياها من شخص لي الشرف اني التقي بجلالة الملك واسمع همه واشوفه في عينه بشكل يومي، ولا هو بيقول ان احنا وصلنا الى غايتنا اللي احنا نشوفها. دائما يكرر الايام الجميلة ما عشناها بعد، لكنها ان شاء الله في الافق القريب اللي امامنا. والايام الجميلة ترى ما تختصر بالمادة فقط، الايام الجميلة هي اللحمة، هي الروح، هي التقدم، هي رضاء النفس والعيش الكريم. أكبر مثال الجائحة اللي احنا مرينا فيها، الله يبعدكم إن شاء الله عنها. أكبر مثال إن احنا نشوف اليوم دولتنا باعت كل شيء وشرت صحة ناسها. في دول غيرنا متقدمة ساومت على حياة الناس، ساومت من هو يعيش ومن هو يموت، وفي دول أصبح عندها نواقص، في دول تخبطت في سياساتها، في دول عرضت حياة ناسها لأجل المادة، لأجل الانفتاح، لأجل الاقتصاد، لأجل الأمن وإلى آخره، أو لأجل تجارب. لكن في بلادكم والله الحمد والتوفيق طبعا من الله، لكن بلد فيها ناس مثلكم ما في شك ان التوافيق يكون دائما من نصيبه. فتعرفون انتوا لو بتخلوني اتكلم بنتسحر سوى الليله. الله يطول عماركم. ولكن الحقيقه والحق ينقال، انا كلي فخر واعتزاز والله بدون اي مجامله، لو بغيتوها بتصوير ولا بدون تصوير ما همني هذا، أنا همني أشوفكم عين بعين وأشكركم على حسن تصرفكم وخدمتكم لهذا المجتمع، لأن نبغي نوصل هذا الصوت، نبغي نوصل هذه الصورة للعالم. فاللي ينقال في البلد يوصل البحرين ويشوف لحمة ناسة بعضهم البعض. وهذا البرنامج أشكر حقيقة كل من دعم لها البرنامج. هذه نبذة بسيطة ترى، والبحرين أبشركم وبخير وبناسها وبعيالها إن شاء الله وبمستقبلها. لكن هذا المجال تعرفون يعني المكان الحساس بالنسبة لي، اللي فعلا يعني أفتخر فيه وأتمعن فيه، ودائما ما أقول حق جلالة الملك الله يطول عمره، لو بتجردني من كل شيء في هالدنيا إلا عمل الخير، هذا يعني بالنسبة لي هو الشيء الوحيد اللي أقدر أتمسك به إلى يوم الدين. فبالعكس اسمحوا لي طولت عليكم، لكن هذا الشكر وهذا التقدير اللي لكم هذا أقل ما تستحقونه. بالعكس هذا تكريم لنا جيتكم في مكانكم، وأنا اللي أتشرف بشوفكم، وأي شيء من صوبنا تجاهكم هذه أنا أقول لكم ياها مقصرين، لأن أنتم حقكم
فوق الرأس. وتحيات وتقدير جلالة الملك لكم، الله يطول عمركم. يعني هذه بحد ذات هذه كم تسوى، واللي الله كلفني اليوم أقوم بمهام أمثل جلالة الملك أمامكم، هذه أنا فقط أرسل لكم رسالته. وما تتوصون أنتم ما تتوصون، لأن يوم قمتوا بهالعمل ما كنتوا تدرون أنه في برنامج وغيره ولقاء وتكريم، ولكنكم تدرسون الغير وتواصلون إن شاء الله في هذا الجهد، وإن شاء الله في هالليالي المبروكة ذي تلقون إن شاء الله رضاكم، وتلقون إن شاء الله تستحقونه. وأهم شيء أنت كاتفنا، مثل ما قلت لكم أحلف لكم أن ما يبقى مضيون في هالبلد، وهذه بفضل طبعا توافيق الله وجهد قيادتنا تجاه ناسهم في البلد. أما الباقي أبشركم تفاصيل بسيطة، احنا عدينا الأمور الرئيسية والكبيرة. هناك بلدان منشقة، هناك بلدان فيها مشاكل ما تحل، وما في واحد مبدع في البحرين وما في واحد مجتهد في البحرين إلا وصل علمه وصل صيته واسمه عند القيادة. صوتكم مسموع، وانتوا أصبحتوا من هذا الفريق اللي يعني أنا أوصل لكم الحين أمانة، إن لو منكم بس اثنين في البحرين، بس اثنين طلعوا لنا واحد مثلكم بس، هذه مهمتكم اليوم، وبنكون إن شاء الله بخير. الله يقويكم. The Minister of Information expressed thanks and appreciation to His Highness Sheikh Nasser for his support to the program that shed light on Bahraini characters with successful and heartfelt stories. He added that program work team was able to present a significant message that attracted the audience, and affirmed that the media team will continue the effort to present similar programs in the future.